المهم خوتي خواتاتي، باش تانستالي l'application، اول حاجة تكليكي على le lien اللي تلقاه تحت في ال description. باينة هذه، تكليكي على هذاك le lien او ما تروح Play Store ما تلقاها. المهم ما تلقاهاش، ولا تكليكي على هذاك le lien باش تربح شوية دراهم الا تيليشارجيتها من عند واحد. L'essentiel، بعد ما تخرج لك هاد la page هادي، تكليكي على كلمة نسخ باش تكوبي هذا الكود هذا غادي تسحقها من بعدها باش تاكتيفي ال compte تاعك. المهم شوف انا شي يقول لك: قم بدعوة اصدقاء لمشاهدة مقاطع الفيديو، تمكن من كسب ما يصل الى 150 دينار من كل صديق. دوك نفهمكم بعد كاع كيفاش غادي تدو هذه 150 دينار وكاع، غير تبعوا معايا. هذه اول حاجة، تكليك على نسخ الكود، وبعد تكليك على اكسب نقود على الفور، هذيك اللي راهي تحت تكليكي فيها. نتوما غادي يديوكم ال Play Store باش تانستالي l'application. من بعد ما تانستالي l'application، تدخل تكري فيها un compte بال numéro téléphone تاعك. بعد ما تكري un compte، تكونفيرمي، غادي يوصلك كود في ال numéro، حط هذاك الكود وكاع، زعما اكتيفو ال compte تاعكم. من موراها غادي تجيكم هاد la page هنايا، غادي تلقوا هنايا بلاصة خاويه، فهنايا غادي تلقوا بلاصة خاوية غادي تكتبوا فيها هذاك الكود. شفتوا هذاك الكود اللي كوبيتوه الاولى، غادي تحطوه في هذيك البلاصة وتكليكي على OK، ولا المهم تخرج لكم بوطونه، كليكو فيها باش حتى تولي عندكم كيما هكا. شوفوا، حتى تولي عندكم كيما هكا عاد عرفوا باللي تنجموا تخدموا. المهم دوك نفهمكم كيفاش. اول حاجة غادي نوريكم بلي l'application déjà راني رابح منها دراهم، كيما راكم تشوفوا هنا 8 ملايين و راني رابح منها 8 ملايين، وراني مخرج منها 8 ملايين واحدة اخرى. و même la puce تاعي، دقيقة خوتي، غادي ندخل لكم la puce تاعي نوريكم شحال عندي فيها les unités. نديرو *710#وشوفوا شحال عندي les unités. خوتي شوفوا، تبع معايا، راهي عندي تقريبا كريدي 2 ملايين و200. تسمى هاد l'application هادي en général راني رابح منها واحد تقريبا واحد 17 مليون وكاع. المهم غير تبعوا هاد la vidéo، دوك نوريكم كيفاش ربحت منها. L'essentiel، بعد ما تكلي، شوفوا، الا طلعت لكم تاني هاد la page ولا طلعت لكم هاد la page، روحوا هنايا تحت ومن بعد كليكوا على هاد 100,000 اللي تلقوها الفوقا وحطوا الكود في هذيك البلاصة. دروك تلفت لي الهضره، دروك غادي نوريكم كيفاش تربحوا. المهم كاين طريقه واحدة وهذه هي الطريقة اللي غادي نشرحها انا. هذيك الطرق الاخرين اللي يوروهم لكم كاع هذوك غير تفيش وما غاديش غادي حتى عباك. هذوك الطرق اللي يوروهم لكم في اليوتيوب غادي تربحوا منهم 2000، 3000. الطريقة اللي غادي نوريها لك انا هي اللي تاكزيستي وهي اللي غادي تربح منها الدراهم تاع بصح. المهم تكليك على كلمة ادع سبعة اصدقاء، كليك عليها. كما راكم تشوفوا انا راني انفيتي اكثر من 6000 شخص، 6000 في 3000، طلعوا حسابكم. وكاين اللي ربح منه 5000، 6000، 700. المهم شوفوا شوفوا، باش تربح من هاد l'application هادي الا تانفيتي ناس. كيفاش تانفيتي ناس؟ اي واحد يانستالي l'application ويحط الكود تاعك، انت غادي تربح. هادي ساهله. ودوك نقول لكم كيفاش تجيبوا الناس اللي يحطوا الكود تاعكم، دوك نقول لكم، غير تبعوا معاه. المهم نهودوا للاسفل، شوف شي يقول: كيف تكسب ما يصل الى 1000 دينار جزائري؟ يقول لك يربط صديقك رمز الدعوة الخاص بك، تربح 30 دينار. كون هذاك اللي يحط الكود تاعك يقعد 3 ايام في l'application، تزيد تربح منه 30 دينار واحدة اخرى. كون يقعد 6 ايام، تربح منه 30 دينار واحدة اخرى. وكون يقعد 10 ايام، تربح منه 60 دينار. سما قادر في بنادم واحد تربحوا منه 150 دينار اللي هي 15 mille. سما كنت انفيتي 10 اشخاص وكل هذوك 10 يقعدوا 10 ايام في l'application، تربح 150. ها راك درت flexi تاع شهر تاعك باطل. المهم باش تجيب الكود تاعك سهل بزاف. عندك الطريقة الاولى، تكليك على ادعو الان اصدقاء، ومن بعد تكليك على كلمة نسخ وتروح تبدا تبارطاجي مع صحابك في ميسنجر، واتساب، سناب. المهم كاين بزاف طرق، ودوك نوريكم الطريقة اللي نخدم بها انا ولا نتوما تاني تخدموا بها وغادي ديروا منها دراهم. الطريقة هي خوتي، شوفوا، هذه déjà هاد الطريقة اللي نقولها لكم déjà الناس داروها ورسلوا لي في الانستغرام وخدمت لهم وكاع. اش غادي ديروا؟ راك تشوفوا هذا الفيديو اللي راني ندير فيه انايا، غادي تيليشارجوه وتحطوه في القناة يوتيوب تاعكم وتحطوا الكود تاعكم. سما اي واحد غادي يتفرج الفيديو في القناة تاعكم ويشوف الكود تاعكم، غادي يديره وغادي نتوما تربحوا دراهم. سما غير تيليشارجي هاد la vidéo هادي وحطها عندك في la chaîne، دير عنوان شباب، وصفه شباب، حط الكود تاعك، والناس هذيك كي تتفرج ويطلعوا لك المشاهدات غادي يديروا الكود تاعك نتايا وغادي تربح نتايا دراهم. هذه الطريقة الاولى. الطريقة الزوجه، دير فيديو نتايا، انت دير فيديو وين تحطه؟ حطه في تيك توك. كيما على بالكم تيك توك les vues تاع كي طلعهم، شتو دوك 5 ثواني الاولى. دوك نوريكم واحد العفسة باش تطلعوا les vues في تيك توك. شتو دوك 5 ثواني الاولى، الا تحكموا فيهم المشاهد، شتو تقولوا؟ Par exemple 5 ثواني الاولى شتو تقولوا؟ كيفاش تربح flexi باطل كل يوم 100,000، كيما هكا. اي ça y est، هذاك اللي يكون يطلع في تيك توك غادي يشوف فيديو تاعك، غادي يكمله. تشرح له l'application في دقيقه، تقول له دير الكود تاعي، اي هو تاني غادي يتيليشارجي l'application، يدير الكود تاعك وغادي يولي يدير كيفك كيما هكا. غادي تجيبوا بني ادم يديروا الكود تاعكم وغادي تربحوا بزاف دراهم. كاين بزاف، كاين واحد ربح 3 ملايين، واحد ربح 700 الف. كاين بزاف ناس راهم يرسلوا لي في الانستغرام، راهم يقولوا لي ربحوا دراهم هاد l'application هادي. المهم انا عطيت لكم طريقه شابه بزاف. المهم بعد ما تلايم دراهم في هاد l'application هادي، كيفاش تخرجهم؟ غادي تقولي ça y est ربحت 200 الف، 300 الف، كيفاش نخرج دراهم هاد l'application هادي؟ ساهله بزاف. تكليكي على هاد الدراهم، شوف par exemple انت راك قاعد في l'application، روح لهاد ال 100 الف اللي تلقاها الفوقا، تكليكي على شحال عندك دراهم، من بعد تكليك على كلمة withdraw وتختار شحال باغي تخرج دراهم، par exemple 10 000، 50,000، 100,000، 200,000، 300، 400,000. تكليك على كلمة withdraw، من بعد اخويا العزيز تجي تكليك على كلمة ربط، ومن بعد تختار جيزي اريدو موبيليز، par exemple جيزي، تحط الرقم الهاتف تاعك في هذا المكان، هذا رقم عشوائي par exemple كيما هكا، تحط الاسم الاول تاعك والاسم العائله، ومن بعد تكليك على كلمة تاكيد، ومن بعد تكونفيرمي هذاك الرقم، وغادي يوصلوك الدراهم تاعك في ال numéro اللي اختاريته، سواء جيزي، سواء اريدو، سواء موبيليس. شوالا هادي دوك نوريكم واحد الحاجه. هاد المكان الاول تاع withdraw يطول شوية باش يوصلكم دراهم، خاطش علاه؟ خاطش غادي يرسل لكم دراهم كبار، خاطش هنا كاين حتى 300 الف، 400 الف. اذا راكم باغيين يوصلوكم دراهم بالخف، روحوا كليكو على phone recharge هذه الثالثه، وتختار شحال باغي تخرج دراهم، par exemple 100 الف، وتحط ال numéro التليفون تاعك في هذا المكان هذا، par exemple هذا 05 2 هكذا par exemple. هذا راه يقول لي رقم غير صحيح. المهم نتوما ديروا numéro يكون نيشان كيما هكا. اريدو تختار 100,000، غير تكليك على الشحن الرصيد، تكليك على التاكيد، directement يوصلكم دراهم. ماشي كيما الطريقة الاولى اللي تخرج بها دراهم، لا، هذه الزوجة تخرج بها direct. عندك كنت تخرج في 2 دقائق، 3 دقائق تلقى دراهم وصلوا كاع، الا طولت 10 دقائق. المهم كاينه عفسه واحدة اخرى باش تنجم تخرج دراهمك، بالنسبة للناس اللي عندهم دراهم كبار كيما انا عندي 8 ملايين، ماشي نخرجها flexi خاطرش غادي نضيع دراهمي باطل. كاينه عفسه واحدة اخرى اللي هي تخرج دراهمك عن طريق الباي بال. شو ولا مازال ما يديروا هاد العفسه. انا كونتاكتيتهم، ارسلت لهم des messages، قلت لهم زعما راني باغي نخرج دراهمي بالباي بال وكاع. هي داروا واحد الاستبيان جديد، داروا هنا هذا بالفضل تاعي، داروا هذا الاستبيان هذا، تقولوا منا ولا منا. المهم تكليكي على هنا 10 000، تكليكي على withdraw، ومن بعد تكليكي على استبيان حول عملية الدفع، تكليكي فيها وتعمر هذا الاستبيان اللي يكون في هذه البلاصة هذه، وان شاء الله باذن الله غادي يديروا لنا طرق الدفع اللي باغينهم. المهم السؤال الاول: دير السحب للاموال مثل التحويل المصرفي ومحفظة الكترونية. وهنا اختار بايونير، وهنا اختار اكتب، هنا اكتب باي بال، وكليكي على كلمة تقديم. ايا من بعد غادي كي بزاف ناس يديروا هاد العفسه، غادي نولوا نقدروا نخرجوا دراهمنا من الباي بال. المهم ça y est فهمتكم كلش. الانستغرام تاعي غادي يكون تحت في ال description، même تيك توك تاعي، دخلوا ولو اي سؤال كتبوا لي في les commentaires، راني واجد باش نريبوندي عليكم كاع. و même الناس اللي عندها افكار شي تطبيقات نجموا ندخلوا منها من الدراهم، شوفوا اي application تنجم تدخل منها الدراهم حطها لي في les commentaires، نبارطاجيها مع الناس وكاع، وراكم فاهمين، باش كاع نديروا العاقه كيما يقولوا المغاربه، كاع نديروا العاقه. المهم هذا هو الفيديو تاعنا اليوم، تهلاو في رواحكم، السلام عليكم.